دوستای نازنین سلام، خدا کنه جور و صحتمند باشید. دیگه کاملا دقیقه 90 است که دیگه امروز مو از اینجا خداحافظی مونیم و موریم. آرمین، شور نده که او میرزه. این دیگه آخرین تصاویری است از گلخانه که ما داشتم امروز. 1 حوت 1401 که مو تقریبا یگان نیم ساعت بعد دیگه از اینجا حرکت مونیم. ساعت هم 4 بجه بعد از ظهر، دیگه از اینجا حرکت مونیم، موریم ده خانه همشیره خو ده منطقه بیت‌سی. امشو ده اونجی مهمان هستیم. دیگه صبا که صبا امزونجی بخیر موتر گفتیم، امزونجی موریم طرف کابل دیگه. دوستا، ای علفایی که می‌بینین، علفای الکیه، به درد بخور نیه دیگه. ده قات شی کسته پیازه باز. اینیش که دراز دراز بوشته، اینیش کسته پیازه. پیاز، ای در حقیقت ما پیاز کشت کدوم، ایره پیاز کشت کدوم. دیگه ما قصد داریم امروز یک کمک از سبزیا برداشت کنیم و یک مقدار کاهو از اونجا از آخر. آرمین، ایسا بیا. یک مقدار کاهو میچینیم با مولی سرخک و پالک. اینیش هم که است ترتیزه دیگه. پالکا دیگه اینمی قدریش ده، اگرچند ریزه ریزه ولی یک مزه‌ش را یک سیل کنیم که چی رقم مزه میده، یک سبزی کنیم ازی دیگه. البته مو بریم ده بیت‌سی را سبزی منیم، اینجا هم نه دیگه. گلخانه دوستای عزیز همینجا ماندگار هست دیگه برای همسایه. این ماندنی است دیگه. اینجی یک مقدار باینجان تلو کدم که تازه کم کم بورشته. اینمی باینجان است، اینمی اینایی که بورشته، اینی ریزه ریزه، اینیا تازه تلوای باینجان بورشته. یعنی کردکش هم که پیاز است، اینه هم که مولی سرخک. مولی سرخک مگم او نخورده، یک کمک خشک است. از این مولی سرخک یک کمکی امشو بیکنیم ببریم بخوریم. هم کټه کټش بیکنی خو، خوب کلان کلان شد. بیننده خوب و نازنین سلام، امیدوارم که جور و صحتمند باشین در هر جایی که هستین. بیننده عزیز، سفر از مو شروع شده کم کم دیگه. امشو هم امی حالم دیگه ساعت 4 بجه پیشینه، تصمیم دری کلگیم از اینجی بوری خانه عمه ثنا جان. امشو خانه عمه ثنا جان امونجی موری میشی، دیگه صبح طرف غزنی بخیر حرکت نی. دوستا، دعای شم دیگه همراه از مو باشه دیگه. تشکر نم از که مو ره همراهی نین دیگه. ما آلی یک کم سوزی گفتم بیچینم از اینجی، باز ایر موبری شو امونجی خانه عمه ثنا یک جای نوشجان نی. خو، الایم کټه کټش بیکنی، انزی بغلو، انزو جاغه جاغه شی، این مثلا سی کو، یک دونه کلان، این. خب. این نیار بیچینه، ها؟ ها، از قد قد چی بیچینه دیگه؟ نه، تو چی؟ اونجا امی کټه کټش بیچینه. چون اولین و آخرین برداشت از مویه. یک گلچین کنو، بعد از او ای ممنه دست همسایه. آره. دیگه بعدش دیگه تا که حاصل میده همسایه ایر استفاده کنه. آره دیگه، نوش جان شی. نوش جان شی. در عوض شی گفته که مو شمر دعا منی. آره. دیگه. مر دعا کنه دیگه، حالا از مو خو نشد، اینی قدر زحمت کشیدی. مولی می‌کنی؟ مولی. ما مولی می‌کنیم، مولی. انا ای یک دنیش خوب کوتاه کوتاه شده. آه، اینه طرفش خوب شد. این طرفاش آب هم خورده، خوب کلان کلان هم شده. امی خودی مولی شی خیلی سرخ می‌زنه. از این امشو ببریم اگ استفاده کنیم. یعنی آخرین که آخرین سبزی جاغوری رو بخوری. چه جوری هست؟ دوستای عزیز، ما ایران موریم، به خاطر از اینکه ما ایران موریم، ما کم کم باید یار ایرانی یاد بدیم. امی مولی را در ایران اگر رفتین احیانا ایره تروپچه موگه، خو؟ تروپچه باید بگین ایره. مثلا سوزی خریدا مورین در دکان، یک زمان مولی بگین. مولی سل نگین که باز اونجی وانم فهمه. خو. باید تروپچه بگین، خو؟ باش. ای کس تروپچه. به افتخار تروپچه دیگه. امروز همو تصویری بله شم یک ایرانی یاد دادم، خو؟ آره. این یک دونه جا ریزه، خو باشه نه. به خاطر از اینکه اولین و آخرین برداشت است دیگه، ما یک مقدارم کلان کلان شی ره بیکنم امشو ببریم، چون امو آبی انور گفته که بخش از ما از این سبزیای کشت کده بری که ما بخورم که چه رقم مزه میده. سوزی رو کشت کدی، اما امور سوزی سیه ندادی، پیاز رایشتی، ها؟ آه والا. ایش ریزه. دوستای گرامی، ای کسته تروپچه یه دیگه. چندان در زمستان کشت شده دیگه، چندان تو وارناک نیه، ولی خوبه به هر صورت. در چله زمستان همی قدر شده دیگه، خیلی. این در چله زمستان این قدر رشد کده دیگه. از این به بعد رشد از این دیگه واقعا قوی میشه دیگه. اینی رو ما منیم پلاستیک پرتو کنم. آره، این بود که بسه؟ بیچاره میشه. یک چند دانه دیگرم ما سر کنم. سر برگاش خوب شنی. این بلکه خوب نیه دیگه، فقط هم سر ازی، خود تروپچه شی. خنگی تروپچه. خنگی تروپچه. مولی سرخک. مولی سرخک. مولی سرخک. این علفای بومی، علف چیز قدر قوی قوی بورشته، علف ترکی. یعنی نیا. دیگه چیز کنی. همزی علفایی که ترکی میشن. از او خیلی لوکس لوکس بورشته. اگر مثلا حداقل یک 15 روز دیگه اگه مو این مبودی از همزی علفای ناقی ناقی ازی که بورشته، یک خوب بولانی یا سبزی می‌کردیم. علفای خودرو. علفای خودروش که کلاً چی خوردنیه دیگه. به حساب اگه پخته کنیم، پخته شدنی خوردنیه. خب بس، بر فعلا نفر یک دانه کندم دیگه. بله. برش گډوډ میدم. خو. الی کوور قدر لا نکن بخی او او کدی. اینی می نام یک چند نه، اینی آرام بیکنو. ما یک قص چیز جمع کنم. انزی. ها. کار نمه؟ سنه می‌زنه؟ خب دوستان عزیز، آبه سنا از این رای نداد دیگه، گفتی از این پخته شدنیه، از این بازال فعلا که ببری به درد نمخوره. این باید پخته شنه، خورده شنه، نه؟ این کم بر میشه. این رای ولش کو، از این درگذاریم، از این می‌گذاریم. بعد اینیو کس ترتیزه اگرچند که چندون قوی نیه، ولی سر ازو یعنی گوشه و کنارایش کسته بلگاش کمک کټه کټه شده. از این هم یک مقدار میچینیم دیگه. اینی بلگای شلغم، اینه اینجا بیگر، اینی بلگای شلغم کشت کرده خیلی قوی قوی شده دیگه. از این بلگای شلغم هم یک کمک ببریم برای خوردن. یکی ایه، یکی هم اینجا. این دیگه اولین و آخرین استفاده از مویه که امروز بله ازی هجوم آورده. بلگای هسته که خدا رسی که بیخی. این نقص بچینم برای خامخوری خوبش هست. اگرچند بازار هسته ولی خب باید قدر سبزی خانه و سبزی طبیعی نمیشه. ای چون بله ازی زحمت کشیدیم، ای باید یک استفاده بیدیه. دوستا چی بگی دیگه، زحمتاش کشید خوردن نمی‌تونی. والا. خیر باشه. اگه صبر جان آتای داشت بس پرسان منه ای کارا ره. نه. ای دیگه خلاص دیگه تقریبا. آخرین بلگای شی. ها. دوستای نازنین، اشتها هم زیاد خراب نشنه دیگه. ما هم نرم نرم گیریم، خیره. اینمی سبزی ره مزین چیندیم دیگه. امروز 1 دلوی سال 1401. دیگه کم کم شاید یک 10 دقیقه الی 15 دقیقه دیگه شاید برسه اینجی. بعد از که رسید دیگه مو موری طرفای بیت‌سی، امشو در اون سپرینی گسوبا از اونجی موریم طرف غزنی و کابل دیگه. فعلا باین برد دیگه. آره دیگه، باین برد. امروز دیگه آخرین روز از مو یکی بود ایمنه بوده و دیگه موریم بخیر. برد. یخه؟ یخ نیست. وای وای. پیشنه زو سشتم، نه؟ ها؟ پیشنه زو پس من هستی؟ هیچ کس. هر کس خروب دل شی، دل شی. نه، آردوش مقصد. بخورین. تقاضای متین بیشین، نان یخ میشه، بیشین بخورین. تو درسته شده ماما. خیر بخور، خیر بخور. پیش بیشین، بیشین. متین روم پیش پیش. پیش پیش. خیر آقا. برو خیر کار. الله نگاه کن. خب، صحیح. تو بگی، من می‌شیشته خوب بود. تو می‌شیشته خوب بود. خیره. اره خونده خانه بیشه گاه دیگه. نه، میگه میشه بخلال کن. آبه انور، بیا که قدیری آخر کار را یک جای ده. چطور؟ دست درد نکنه، بسیارم لوکس پختک ده، خیلی زحمت کشیده. خوردگو بسیار زحمت کشیده. دیگه انشالله که قدید آخر کار ده یک جای بود. قدید آخر کار بازم به خوبی، به زودترین وقت هم دیگر رو بگیریم بازم. یعنی قدید سال دیگر سر جای بخوریم. والا پناه به خدا. نک، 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 ما پیش میشیم. 20 از مو درازه، خیر. 20 از مو درازه، ها؟ شما سندرین که شروع خام خدمتی. او خلاص، دفعه دوم شه. او نه. بس من به شروع. نیم سال که ده مشکلی بید. بیدی، بیدی. بگیر. بسم الله کد دیگه. قدید خوش یا خروب؟ آره، قدید. قدید؟ قدید هم زیر کمر ولی بزرگتر. سبزیش بخور. سبزیش کلون نه. سبزیش کلون نه. کچالو. کچالو شما نه. بس ما اون کچالو بود دوستا. بس، بس. وای، وای، دوستان، شما کچالو خوش داشت. تو قدر پوست کن که. یک تو خود تو کجا بودی؟ یک زمان آبه تو جا وش نه؟ ایت ما مثل شورای خروب مردم دیگه. شورای خروب دیم شما خود؟ داشتی شورای خروب؟ چسبیده. مجرای. کاش که نسرین بود دمی قدی دمینجی، دمی رنگ جان قد یک جای. تو که نمی‌خوری؟ تو بیا این طرف پیش که من نگه جای تو بشه. آبه سنا، نان تیار نشده؟ قدی دود خوشمزه زد. نوش جانشون، نوش جانشون. نوش جانشون دیگه. در گل دم درگاه رفتیم دیگه. بس روشن کنیسته شد که مگر. بلغو کاسه. نه، نه، خیره. بس. ای بلده مالته موترانه. اگه نلودی ده پیش. نگذش بدیم. امور تو که سر دکش کجا دی؟ ماجد ده. قربان پیدا نمشه. کلو شیرین قربان. کربلایی همی قدیدی آخیره دیگه در نظر میاد. یعنی فقط دمی بخش شما نگاه دادم دیگه. تشکر خانه. خوشی خاطر جمعی برادر جان شما. شما نگاه دادی. پخته شده نشته. شما نگاه دادی که شما نماد، یعنی مو خودگانیم مخشی. خب. تو ریز ریزش کن، خیر خوردن شه، آخیر نفر پیدا میشه. شما نگاه دادی، شما نمادین دیگه. نمادین، یعنی مو خودگانیم مخشی. جمع شده اینجی کل هم برادر جان. بسیار یک شاو نیک مبارکه. کمین کلگی جمع. خیلی مزه میده. آفرین. یک شما کمین که شما هم خیر بسر. سر فرصت مایی نگاه. او یا کس که گوشتی گوسپند نمخوره، خب خیره. این طول از بس اون نمخوره، بس اون گوشتی. من اشته لوبی دیگه. این نه گروپ از شمویه؟ بیخی سه فیلم برداری دیگه. تشکر. بیا نان بخور که یخ میشه. نه، معلوم دیگه. تو گوشت. از فیلم دیگه یک نظر. گوشت خلاص میشه. یک نظر. گوشت خلاص میشه. فیلم بگیر. گوشت قدر اون دو تاق یک قاب تقسیمی زمه ده اونجا. او راه ده اونجا. دیگه زو سو رفت. تقسیمی از من.